Bonjour les élèves. Aujourd'hui, on va voir modèle de contrôle numéro 1 semestre 2 français. سنرى يا أصدقائي في إطار استعدادات لامتحانات الدورة الثانية الامتحان الأول للدورة الثانية المستوى الرابع ابتدائي partie orthographe et production de l'écrit. سنرى يا أصدقائي فروض المرحلة الثالثة لمستوى الرابع ابتدائي مادة الفرنسية. مستوى الرابع ابتدائي. لنبدأ orthographe. سؤال 1. Je choisis entre S ou Z pour écrire les mots suivants. Alors طالبين مني إما نكتب S ou la Z باش نكمل هذوك les phrases. Rizlan s'amuse bien avec sa cousine Kenza. Zineb et Zakia veulent acheter des fraises et des cerises. Très bien. نبداو. Alors Rizlan, alors هذا اسم كيكتب بZ. Rizlan et S s'amuse, le verbe amuser. Bien avec sa cousine S. Kenza. هنا Kenza c'est Z. Ok. Zineb Z. Zakia Z. Des fraises S et cerises S. Très bien. Ok. Alors Naya Rizlan s'amuse bien avec sa cousine Kenza. Zineb et Zakia veulent acheter des fraises et des cerises. Ok. نمشيو السؤال الثاني. Je réécris correctement les adjectifs entre parenthèses. Alors بالنسبه للادجكتيف سي كوا الادجكتيف واحد الصفه كيتبع الاسم في كلشي ديالو يعني كيتبعوا في التانيث فيمينا في التذكير ماسكولين في الجمع بلوريال وفي السانغولير اللي هو المفرد. Très bien. غنبداو. Des oranges juteux remplissent les paniers. Le boulanger a une longue barbe et des cheveux blancs. La journée est belle. Ok, très bien. نبداو بأورانج. Des oranges. Une orange. Ok. بالنسبة لي oranges ولا لي des oranges. Alors هنايا مؤنث جمع يعني féminin pluriel. Alors هنا تا juteux غتكون juteuse. Alors غنكتبو juteuse. Ok, ça y est, féminin, pluriel. Remplissent les paniers. Le boulanger a une barbe féminin. Alors, on a longue. Longue, féminin, barbe et des cheveux. Cheveux pluriel masculin. Ok, alors pluriel masculin, يعني جمع مذكر. On a blanc. Blanc, on a S à la fin. La journée est belle. هنايا féminin singulier مؤنث مفرد يعني هنا غنكتبوا belle مؤنث مفرد et belle. Très bien. Des oranges juteuses, longue barbe, cheveux blancs, journée est belle. Très bien. اوكي بالنسبه لهنا كما قلت لكم الادجكتيف راه كيتبع الاسم في التذكير والتانيث والجمع يعني singulier masculin pluriel et féminin. Très bien. نمشيو السؤال 3. J'accorde l'adjectif qualificatif avec le nom. qualificatif شنو هو l'adjectif qualificatif هو اللي كيعطي يعني اما الحجم او الشكل او اللون او الكميه ديال الاسم او لو نون. عندنا ان غران شون يعني هنا حتى l'adjectif quantificatif ولا qualificatif يعني l'adjectif qualificatif كيتبع الاسم في التذكير والتانيث والجمع. هنا عندنا ان غران شون بداو لينا بون ça veut dire هذه faire مؤنث كذلك غناخذ grand يعني adjectif grand مؤنث غنقولوا une grande quoi ferme. عندنا des arbres verts هنا des olives هنا عندنا pluriel masculin يعني مذكر جمع هنا غناخذوا féminin pluriel جمع مؤنث يعني غتبدل حتى l'adjectif نقولوا des olives vertes. Très bien. اوكي بالنسبه للكوبي هو النقل عندنا واحد الجمله اوكي غتنقلوها وتدربوا عليها وبالنسبه راه نخلي لكم يعني فيشي PDF في علبه الوصف. نمشيو برودكسيون دو ليكري. جو مي بالنسبه للبرودكسيون دو ليكري في المرحله ديال الرابع ابتدائي كيكون مجرد ترتيب اما ديال كلمات باش نحصل على جمله او ترتيب ديال جمل باش نحصل على فقره او تكست. هنا طالبين منا je mets les phrases en ordre pour avoir un texte يعني عرتب هاد الجمل باش نحصل على واحد texte. Tout d'abord, il choisit la quantité d'ingrédients nécessaires. La journée d'un boulanger commence très tôt. Puis, il mélange de la farine, de l'eau, de sel et de la levure dans un pétrin. Enfin, il les met dans le four pour les faire cuire. Ensuite, quand la pâte est prête, elle forme des galettes ou des baguettes. Très bien. Mais كيكون عندنا ترتيب بحال هذا الشكل ديما
نبدا دائما التكست كيبدا بواحد المقدمه، يعني كدخله عامه نص. من بعد كاين عندنا علامات اللي كيعطيونا الترتيب، مثلا بحال تو دابور كنبدا بها هي الاولى، مثلا بوي او اونسويت هي بعد الى اخره كنبدا بها من بعد، اونفا كنخليها هي الاخر. اوكي، هنا قلنا لا جورني دان بولونجي كومونس تري تو، يعني يوم ديال البولونجي ديال الخباز كيبدا بكري. الوغ هذه التقديمه او الدخله ديال لو تكست، يعني هذه هي الجمله الاولى. تري بيان. من بعد عندنا تو دابور بوي اونفان انسويت، اونفان بعدا غتكون هي الاخرى، و تو دابور هي اللي غتكون الاولى، لان في البدايه اشنو كيعمل؟ il choisit la quantité d'ingrédients nécessaires، كيختار الكميه ديال المقادير الضروريه، يعني هذه غتكون هي الجمله الثانيه. بالنسبه نمشيو للجمله الثالثه. بالنسبه للجمله الثالثه عندنا بوي اي انسويت. هنا خاصني نقرا باش نفهم شكون واش نبدا بوي ولا انسويت، لانه عندهم نفس الدور. بوي الميلونج دو لا فارين دو لو دو سيل. الوغ هنايا قالنا بوي كيخلط الطحين مع الماء مع الملح الى اخره في واحد الاناء الى اخره. انسويت كون لا بات اي بريت، يعني ملي كتكون العجينه جاهزه، يعني كيبدا كيوجد هذوك لي غالات ديال الباغيت. الوغ شكون في نظركم غيكون الاولى هنايا؟ يعني غيبدا بالعجينه الاولى عاد غيوجد لي باغيت. الوغ هذه هي الثالثه. ومن بعد عندنا انسويت باينه، وفي الاخر اونفان. راه اونفان هي دليل على ان هي الاخرى، هي الخامسه. الوغ هكذا كونا، يعني رتبنا الجمل وكونا تكست كامل. ساقرا لكم النص. لا جورني دان بولونجي كومونس تري تو. Tout d'abord, il choisit la quantité d'ingrédients nécessaires. Puis, il mélange de la farine, de l'eau, de sel et de la levure dans un pétrin. Ensuite, quand la pâte est prête, il forme des galettes ou des baguettes. Ok. Enfin, elle les met dans le four pour les faire cuire. اوكي، سالينا الترتيب وسالينا تصحيح امتحان ديال الماده الفرنسيه. حظ سعيد للجميع وشكرا.